ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت ئىنستىتۇتى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇزۇنلۇقى 3 كىلومېتىر كېلىدىغان غايەت زور كۆلەملىك بىر لاگېرنىڭ سۈنئىي ھەمراھ سۈرىتىنى ئاشكارىلىغان. BBC خەۋەرلىرى تورىنىڭ بىلدۈرۈشىچە، ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت ئىنستىتۇتى خەلقئارا تور مەركىزىنىڭ تەتقىقاتچىسى نېيتان روسېر 3 كىلومېتىر ئۇزۇنلۇقتىكى بۇ لاگېرنىڭ سۈرىتىنى توردا ئېلان قىلغان. نېيتان روسېر بۇ لاگېرنىڭ كۆلىمىنىڭ دىسنېي باغچىسى بىلەن تەڭ ئىكەنلىكى، لاگېردىكى مەھبۇسلارنىڭ دىنىي ۋە مەدەنىيەتكە ئالاقىدار ئاتالمىش جىنايەتلىرى سەۋەبلىك تۇتقۇن قىلىنغانلىقىنى بىلدۈرگەن. 1 كىلومېتىر ئۇزارتىلغان ئىكەن. نېيتان روسېر ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت ئىنستىتۇتىنىڭ ئۆتكەن يىلدا ئېلان قىلىنغان لاگېرلار ھەققىدىكى دوكلاتىنى تەييارلىغان تەتقىقاتچىلاردىن بىرى. ئۇلار سۈنئىي ھەمراھ سۈرەتلىرىنى ئانالىز قىلىپ، 380دەك لاگېرنىڭ ئورنىنى تاپقان ۋە بۇ لاگېرلارنىڭ داۋاملىق كېڭىيىۋاتقانلىقىنى بايقىغان. زىمىستان تورىنىڭ يېقىندا خەۋەر قىلىشىچە، ئىچكىرى خىتاينىڭ ھەر قايسى ئۆلكىلىرىدە ئوقۇۋاتقان ئۇيغۇر ئوقۇغۇچىلارمۇ قاتتىق نازارەت ئاستىغا ئېلىنغان بولۇپ، ئۇلار ئۆزىنىڭ مىللىي ۋە دىنىي كىملىكىنى ئىپادىلىشى چەكلەنگەن. خەۋەردە بىلدۈرۈشىچە، خىتاي ھۆكۈمىتى ئاتالمىش شىنجاڭدىكى قالاق مىللەتلەرگە ياردەم قىلىش ئۈچۈن ئۇلارنىڭ پەرزەنتلىرىنى ئىچكىرى خىتايدا ئوقۇتۇۋاتقان بولۇپ، ئەمەلىيەتتە بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئاز سانلىق مىللەتلەرنى خىتايلاشتۇرۇش سىياسىتىنىڭ بىر قىسمى ئىكەن. ئىچكىرى خىتاي فۇجيەن ئۆلكىسى ئوتتۇرا مەكتەپنىڭ ئوقۇتقۇچىسى زىمىستان تورىغا بەرگەن ئۇچۇرىدا، ئۇيغۇر ۋە قازاق ئوقۇغۇچىلارنىڭ كۈندىلىك تۇرمۇشىنى قاتتىق نازارەت قىلىدىغانلىقىنى، ئوقۇغۇچىلار دەرس ئوقۇۋاتقان ۋاقىتتا ئۇلارنىڭ ياتىقىغا كىرىپ، دىنغا ئائىت نەرسىلەرنىڭ بار-يوقلۇقىنى تەكشۈرىدىغانلىقىنى ئېيتقان. يەرلىك ساقچىلار يەنە ئوقۇغۇچىلارنىڭ يانفونىنى دائىم تەكشۈرىدىكەن. بىر ئۇيغۇر ئوقۇغۇچى توردىن ھۆكۈمەتكە قارشى ۋىدېئونى كۆرۈپ قالغانلىقى ئۈچۈن بىخەتەرلىك ئىدارىسى تەرىپىدىن تەكشۈرۈلگەن. شەندۇڭلۇق بىر ئوقۇتقۇچى ئۆز مەكتىپىدىكى ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭ ھەرقانداق دىنىي پائالىيەت بىلەن شۇغۇللىنىشىغا، ھەتتا تاماقتىن كېيىن دۇئا قىلىشىغىمۇ يول قويمايدىغانلىقىنى ئېيتقان. خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ جەنۇبتىكى گۇاڭدۇڭ ئۆلكىسىدىكى بىر ھەربىي بازىنى زىيارەت قىلغاندا، ئەسكەرلەرنى زېھنى ۋە كۈچىنى ئۇرۇشقا مەركەزلەشتۈرۈشكە چاقىردى. شېنجېن ئالاھىدە ئىقتىسادىي رايونىنىڭ قۇرۇلغانلىقىنىڭ 40 يىللىق مۇناسىۋىتى بىلەن بۇ رايوننى زىيارەت قىلغان شى جىنپىڭ چاڭجۇ شەھىرىدىكى خەلق ئازادلىق ئارمىيىسى قارمىقىدىكى دېڭىز ئارمىيىسىنى زىيارەت قىلغان ۋە بۇ يەردىكى ئەسكەرلەردىن يۇقىرى ھوشيارلىق ھالىتىدە تۇرۇشنى ۋە مۇتلەق سادىق ۋە ئىشەنچلىك بولۇشنى تەلەپ قىلغان. دىققەت قىلىشقا ئەرزىيدىغىنى، بۇ زىيارەت تەيۋەن مەسىلىسى ۋە ۋۇخەن ۋىرۇسى سەۋەبلىك ئامېرىكا بىلەن خىتاي ئارىسىدىكى جىددىيچىلىك ئەڭ يۇقىرى پەللىگە چىققان مەزگىلگە توغرا كەلگەن. ئاقساراينىڭ ھەپتە بېشىدا ياخشىلانغان راكېتا سىستېمىسىنىڭ تەيۋەنگە سېتىلىشى توغرىسىدا ئامېرىكا پارلامېنتىغا مەلۇمات بەرگەنلىكى خەۋىرىدىن كېيىن، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى ۋاشىنگتون ھۆكۈمىتىگە قاتتىق ئىنكاس قايتۇرغان ۋە تەيۋەنگە قورال سېتىش پىلانىنى دەرھال توختىتىشنى تەلەپ قىلغان. فرانسىيەنىڭ نەتىس شەھىرىدىكى بىر مۇزېي موڭغۇل ئىمپېراتورى چىڭگىزخان توغرىسىدىكى كۆرگەزمىنى خىتاي ھۆكۈمىتىنىڭ بېسىمى سەۋەبىدىن كەم دېگەندە 3 يىل كېچىكتۈرگەنلىكىنى ئېلان قىلدى. مۇھاپىزەتچى گېزىتى كۆرگەزمىنىڭ كېچىكتۈرۈلۈش قارارى توغرىسىدىكى خەۋىرىدە، خىتاينىڭ بۇ قېتىملىق مۇداخىلە قىلىش ئۇرۇنۇشى بېيجىڭنىڭ شىمالدىكى ئىچكى موڭغۇل ئاپتونوم رايونىدا ياشايدىغان موڭغۇللارغا بولغان كەمسىتىشنى كۈچەيتىۋاتقان مەزگىلىگە توغرا كەلدى، دېيىلدى. گېزىتنىڭ خەۋىرىگە قارىغاندا، كۆرگەزمە ئىچكى موڭغۇلنىڭ پايتەختى خوخوتتىكى بىر مۇزېي بىلەن بىرلىكتە ئۆتكۈزۈلمەكچى بولغان. لېكىن مۇزېي مەسئۇللىرىنىڭ بىلدۈرۈشىچە، خىتاينىڭ موڭغۇل مەدەنىيىتىنى ئۆزى خالىغانچە ئەكس ئەتتۈرۈش ئۇرۇنۇشى سەۋەبىدىن جىددىيلىك كۆرۈلگەن. مۇزېي خىتاي ھۆكۈمىتىنى پائالىيىتىگە مۇداخىلە قىلدى دەپ ئەيىبلىدى ۋە بېيجىڭنىڭ موڭغۇللارغا زۇلۇم قىلىۋاتقانلىقىنى ئوتتۇرىغا قويدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن ئامېرىكىنىڭ رۇسىيە ۋە خىتاينىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىگە سايلانغانلىقىنى تەنقىد قىلىشىغا نارازىلىق بىلدۈردى. جاۋ لىجيەن ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئونىڭ خىتاينىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىگە سايلىنىشىنى تەنقىد قىلغانلىقىغا قارىتا، خىتاي ئامېرىكىنى سىياسىي ۋىرۇس تارقىتىشنى توختىتىشقا چاقىرىدۇ، دېدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئو كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلغان دۆلەتلەرنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىگە سايلىنىشىنى ئەيىبلەپ، ئامېرىكا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىگە مۇستەبىت ھاكىمىيەتنىڭ سايلىنىشىنى ئەيىبلەيدۇ، دېگەن ئىدى. ئالدىنقى كۈنى جەنۋەدە تۇرۇشلۇق 47 ئەزاسى بار بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىگە سايلانغان 15 يېڭى دۆلەت ئىچىدە كىشىلىك ھوقۇققا دەخلى تەرۇز قىلغانلىقى سەۋەبلىك تەنقىدكە ئۇچراۋاتقان خىتاي ۋە رۇسىيەمۇ بار ئىدى.